if you scared while sleeping and you wake up immediately. So don't worry, read this dua. Inshallah, you will be fine. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. अगर आपको सोते हुए डर लगता है तो बेफिक्र हो जाइए और बेफिक्र होकर ये दुआ पढ़िए। أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق.